Çok saygıdeğer Uygur TV izleyicileri ve İstiklal TV izleyicileri, efendim biz Uygur TV ve İstiklal TV olarak İz Bırakanlar dizimizi beraberce ortak yayın yapıyoruz ve bu İz Bırakanlar'da yine Kırgızistan'da Yakupcan Mahmutoğlu beyefendinin yanındayız. Tarihteki onun ayak izlerini takip etmek üzere onu Uygur TV ekranlarından, İstiklal TV ekranlarından dünyaya ve insanlığa anlatmanın gayreti içerisinde olacağız bu akşam. Evet, bu gece bana aynı zamanda Kırgızistan Uygur TV muhabirimiz Ali Amirov kardeşimiz eşlik edecek bu söyleşimizde. Tabii ki Mahmutoğlu efendimizin bu konudaki söyleşide bize söylediklerini yeri geldiği zaman aynı zamanda da bize Türkçe'de gerektiğinde telaffuz edecek ve anlatacak. Evet, öncelikle kolay gelsin bu akşam Ali kardeşim. Kolay gelsin. Eyvallah, teşekkür ederim. قانداقسىز، ياسىن ئاكا؟ ئاللاغا شۈكۈر. شۈكۈر ئاللاغا. Siz Doğu Türkistan'da mı doğuldunuz? دوغۇ تۈركىستاندا. Doğu Türkistan'da doğuldunuz. ھە. شۇ يەردە تۇغۇلغانمەن. مەن 1931-يىلى 11-سېنتيابىر كۈنى ئىلى ۋىلايىتىنىڭ كۈرە رايونىدا كەلگەن. دوغۇ تۈركىستان، ئىلى ۋىلايەت، كۈرە رايونىدا تۇغۇلغان. 1937-يىلگىچە كۈرە باشلانغۇچ مەكتەپتە، начальный школа دەيدۇ ئورۇسلار، باشلانغۇچ مەكتەپتە ئوقۇدۇم. باشلانغۇچ مەكتەپتە ئوقۇپ، ئوقۇش جەريانىدا مېنى ئۇ ۋاقتىدا مۇئەللىم يېتىشمىگەن ۋاقىت، مۇئەللىملەر يەتمەيدۇ. مەن ئاتلىچنىي ئوقۇدۇم. شۇنىڭ ئۈچۈن مەن 2 يىلدا، 1 يىلدا ئىككى كىلاس پۈتتۈردۈم. 3 يىلدا ئالتە كىلاس تاماملىدىم. 37-يىلى ئالتىنچى كىلاسنى تاماملىدىم. ناچالنىي شكولىنى تۈگەتتىم. مېنى يارىم مۇئەللىم قىلىپ، مەكتەپتە ئوقۇتقۇچى قىلىپ قويدى. 1941-يىلدىن باشلاپ ئىلى غۇلجا شەھىرىگە كەلدىم. ئىلىگە، سېنتىر. Bu arada ben bölüyorum Ali'ciğim. Neçe تۇغقىنىڭىز vardı? نەچچە تۇغقىنىڭىز بار؟ Evet. بىز ئۈچ تۇغقان. بىر سىڭلىم بار، بىر ئىنىم بار. ئۈچ كىشى. ھازىر ئىنىم ھازىر يەنە بۇ يەردە بار. سىڭلىم ۋاپات بولۇپ كەتتى، ئۆلۈپ كەتتى. Allah rahmet eylesin. ھە، شۇ. بىز ئۈچ كىشى. شۇ 1941-يىلى غۇلجا شەھىرىدە تالىيە مەكتەپ دېگەن مەكتەپ بولغان. ئۇ سرېدنىي، نېمە، полусредний، تولۇقسىز ئورتا مەكتەپ، تولۇقسىز ئورتا مەكتەپ. تولۇقسىز Полусредний, полусредний школ. Ne olmuş oluyor? Yani işte bildiğimiz ortaokul ama onun biraz değişik hali. Nedir değişik olanı, nedir? شۇ ئىشكولدا 1942-يىلغىچە ئوقۇدۇم. ئۇنى تولۇقسىز ئورتا مەكتەپنى پۈتتۈردۈم. ئانىڭدىن كېيىن 1942-يىلدىن 47-يىلغىچە ئىلى ۋىلايەتلىك بىلىم يۇرتىدا ئوقۇدۇم. بىلىم يۇرتى دېگەن. Yani bu lise ve dengi olmuş oluyor. بىلىم يۇرتى دېگەن گىمنازىيە، گىمنازىيە. Evet. 1950-يىلدىن 51-يىلغىچە ئۈرۈمچىدە ئاچقان كادىرلار مەكتىۋىدە ئوقۇدۇم. كادىرلار مەكتەپ دەپ مەكتەپ ئاچتۇق. Kadirler Mektebi akademi mi oluyor, üniversite gibi bir şey mi oluyor? ئۇ قانداق بىر مەكتەپ؟ ھە؟ ئۇ قانداق بىر مەكتەپ؟ ئۇنى خىتايلار كەلگەندىن كېيىن ئاچقان مەكتەپ. خىتايلار كەلگەندىن كېيىن ھەر بىر مەكتەپتە ياخشى ئوقۇغان بالىلارنى دەپ ئاپىرىپ بىر ئوقۇتتى، بىر يىل. 51-يىلغىچە ئۇ يەردە ئوقۇدۇم. ئۇ يەردە ئوقۇغاندا مېنى پارتىيەگە يا پروفسويۇزغا، نېمە، ياشلار كومىتېتىغا ئۇ ۋاقىتتا ئالمىدى. ئالمىدى. نېگە ئالمىدى؟ مېنىڭ دادام، ئاتام كونتررېۋوليۇتسىيونېر، ئىنقىلاب قارشى ئۇنسۇر دەپ، 12 يىل تۈرمىگە چۈشتى. 12 يىللىق تۈرمە جازاسىغا نېمە قىلدى. 12 senelik nasıl bir ceza almış? Hapis cezası. ئۇ ۋاقتىدا غۇلجىدا خىتايغا قارشى بىر ئورگانىزاتسىيە قۇرۇلغان ئىكەن. مەن بىلمەيمەن دە، چوڭلاردا. شۇ تەشكىلاتنىڭ ئادىمى دەپ دادامنى 12 يىل تۈرمىگە كەستى. شۇنىڭ ئۈچۈن مېنى تۈرەمچىكنىڭ بالىسى دەپ پارتىيەگە دە، كومسومولغا دا ئالمىدى. شۇنى چۈشەندىڭىزمۇ؟ شۇنىڭدىن كېيىن مېنى ئۇ يەردىن، شۇ ئوقۇش مەكتەپ پۈتتۇق، 51-يىلى تۈگەتتى. تۈگەتكەندە ئۈرۈمچىدىن غۇلجىغا كادىر قىلىپ ئېۋەتتى. نۇ ماڭا، مېنىڭدە ئۇنۋان يوق. نى پارتىيە ئەمەس، نى كومسومول ئەمەس. Просто рядовой كادىر. شۇندىن غۇلجىغا كەلدىم. غۇلجىغا كەلگەندىن كېيىن پروفسويۇزنىڭ پروپاگاندا ئوتدېلىگە مەسئۇل، جاۋابكار كىشى قىلدى. Buraya kadar mümkünse Ali kardeşim, baştan itibaren bir tercüme edelim mi? Olur. Evet, buyurun. Şimdi Yasincan Hacı Aka diyor ki, o 1931'de Doğu Türkistan'ın İli bölgesinde doğmuş ve orada ilkokula girmiş, ilkokulu çok hızlı bitirmiş ve çok iyi okumuş. O kadar 6 seneyi, Aynen. 6 senelik eğitimini 3 senede bitirmiş. Evet, 3 senede bitirmiş. Ve bitirdiği, o kadar hızlı bitirdiği için de kendisini öğretmen yaptırdılar. Yardımcısı. Öğretmen yardımcısı yaptı. Yani okutucu yaptılar. Evet. Aynen. Evet. Sonra? Sonra diyor ki, onu ne partiye aldılar, ne başka bir kurum aldılar. Çünkü onun babasını hapise attılar 13 yıla. 12 yıl. 12 yıla. Evet. Çünkü dediler ki, babası işte Çin'e karşı bir teşkilatta bir faaliyet göstermiş, çalışmış. Ondan dolayı da onu da partiye almamışlar. Yani şu, işte sisteme karşı çıktığı için Yasincan Aka'nın babası alıyorlar, 12 sene hapse atıyorlar ve onu hapse attıkları yetmiyormuş gibi oğlunu da, evladını ve ailesini de cezalandırıyorlar. Madem ki bu böyle böyle sisteme karşı geliyor, bunu hapse atıyorlar ve çocuğunu da artık sosyal hiçbir faaliyetin içerisine koymuyorlar. Partiye üye olmasına da ya da parti çalışmalarına, siyasi çalışmalara vesaire, bir gencin yetişebileceği hiçbir etkinliğe de koymuyorlar ve böyle cezalandırıyorlar. Doğru mu? Peki. Sonra ne oldu? Tamam. Babanız sizin dadanızı hapse attılar. دادىڭىزنى 12 يىلغا تۈرمىگە كەستى. ھە، مانا. ئۇندىن كېيىن نېمە بولدى؟ ھازىر مەن سىزگە ھەممىنى ئېيتىپ بېرىمەن. ئۇ ئۆتە سۋيازىن چوڭ ئىش بار. ئانان شۇ ئىشلار ئۇيۇشمىسىدا، پروفسويۇزدا مەن رابوچىلارنى، ئادەملەرنى پروفسويۇز ئورگانىزاتسىيەگە ئورگانىزاۋات قىلىدىغان ئىشنى مەن взяли свое задание، ۋەزىپە ئالدىم. شۇنىڭ بىلەن ياغاچچى، تۆمۈرچى، مولدۇر، ئىشچى، بۇلارنىڭ ھەر قايسىنى كاژدى نېمە بويىچە ئورگانىزاۋات قىلىپ چىقتىم. ماشائاللا. كېيىن مەن كېيىن قارىسام، ئادەملەردە بارى ساۋات يوق، بىلىم يوق. خەت بىلمەيدۇ، يازغان بىلمەيدۇ. بۇلارغا باشقا بىر نەرسە چۈشەندۈرۈش قىيىن. شۇنىڭ ئۈچۈن مەن بۇلارغا ساۋاتسىزلىقنى، خەت يېزىشنى، ساۋاتلىق ئۆگىتىش كېرەك دەپ، 128 كەچ كۇرسى نېمە ئاچتىم، سىنىپ، كىلاس. مۇئەللىملەرنى ئورگانىزاۋات قىلدىم. مۇئەللىملەرنى ھەر قايسىغا مەن دېدىم، سەن ئۇيغۇرسەن، مالار بىلمەس ئىكەن، بۇلارغا ياردەم قىلىسەن، ئاللا ھەققىدە سېنىڭ ۋەزىپەڭ، دەپ، 128 كىلاس ئېچىپ، 2000دىن ئاشۇق ئادەمنىڭ ساۋادىنى چىقاردىم. خەت يېزىشنى ئۆگەندى. گەزىت ئوقۇيدىغاننى ئۆگەندى. مانا شۇ، ئۇندىن كېيىن مەن غۇلجىدا، غۇلجىنىڭ شەھەرنىڭ سىرتىدا خاڭ بار، خاڭ. كۆمۈر كان. كۆمۈر كانغا چىقتىم. كۆمۈر كانغا چىقىپ، ھەر بىر خاڭغا چۈشتۈم، ئاستىغا چۈشۈپ. رابوچىلار قانداق ئىشلەۋاتىدۇ، نېمە ئىشلەيدۇ، نېمە يەيدۇ، نېمە قىلىدۇ، بۇنى كۆردۈم. كۆرۈپ چىقىپ، ئۇ يەردە ھەم ئويلىدىم. ئالدى بىلەن بىرىنچى ئوچېرېدتا بۇ ئادەملەرنى خاڭدىن چىقىرىش كېرەك. خاڭدىن چىقىرىپ ئوقۇتۇش كېرەك، ئازراق خەت بىلسۇن. بولمىسا ئۇيغۇر يوقاپ كېتىدۇ دۇنيادا، دەپ بۇلارنى ئۇ يەردىن خاڭدىن چىقىرىش ئۈچۈن مەن خوجايىنلار بىلەن دوگوۋور تۈزۈپ، خاڭنىڭ خوجايىنلىرى بىلەن. ھەپتىلىك ئىش، بىر ھەپتە ئىشلەيلى، بىر ھەپتە دەم ئالسۇن دەپ، ئاندىن كېيىن دەم ئالغان ۋاقتىدا ئۇلارنى كۇرسى ئاچىپ، باياغى ئوخشاش خەت ئۆگەتتىم. ئاندىن ئۇلارنى غۇلجىدا، شەھەردە، بۇ ياقتا سپورت كوماندىلارنى ئورگانىزاۋات قىلدىم. ۋولېيبول، فۇتبول، ئۇ، بۇ. ئاندىن كېيىن سەنئەت گۇرۇپپىلارنى، ناخشا ئېيتقان، ئۇسسۇل ئوينىغان، بۇلارنى ئورگانىزاۋات قىلدىم. ئەمدى مېنىڭ ئويۇم ناتسىونالنىي ئۇ نېنى تۇرغۇزۇۋېلىش، تۇرۇش كېرەك. بولمىسا خىتاي يۇتۇۋېتىدۇ بىزنى. Tamam. Buraya kadar bekleyelim. Evet Ali'ciğim, şimdi seyircilerimiz, istiyorum ki tabii Türk izleyicilerimiz de var. Türkçe yayın yaptığımız için siz neler söyleyeceksiniz, neler anlatacaksınız? Şimdi Yasin Hacı aka diyor ki, o işçileri haklarını korumak için bir organizasyon oluşturdu. Ve onun başına geçti. Evet. Ve bütün işçilerin işte onların yaptığı işine göre ayrı ayrı küçük küçük kurumlar yaptı. Ve gitti baktı ki o adamlar yani yazmayı bilmiyorlar, okumayı bilmiyorlar. O insanlara gidip ders vermiş, kurs açmış, ders vermiş. Onları yazmayı öğretmiş, okumayı öğretmiş. Ondan sonra işte kömür çıkaran bir yer varmış orada. Evet, maden ocağına. Maden, aynen, maden ocağı. Oraya gitmiş, inmiş, bakmış nasıl insanlar çalışıyorlar, durumları nasıl, ne yiyorlar, ne ediyorlar falan. Baktı o insanlar Çoğusu Uygur görüyor. Bakıyor ki Aynen, çoğusu Uygur, Uygur, evet. Ve hiçbirinin okuryazarı da yok. Evet. Aynı zamanda diyor ki eğer ben burada bu insanları böyle bırakırsam Uygur dünyasının gencecik insanları maden ocaklarında okuryazarı bilmeden, kendilerini yetiştirmeden, ilim, irfan öğrenmeden telef olup gidecekler. Bunun için de bir şey yapayım diyor. Ne yapıyor? Onlar için işte kurs açıyor, işte hocaları buluyor. Hocalarla işte anlaşma yapıyor. Ve o hocalar onlara işte ders veriyor. Ne zaman veriyor? İşte o maden ocakların sahipleriyle konuşmuş ve demiş ki onlara, Yöneticileriyle. Yöneticilerle. İşte demiş ki onlara, siz onları bir hafta çalıştırın, bir hafta onları boş Tatil verin. Bırakın, tatil verin. Ve o tatil zamanında onlara işte ders vermişler hocalar. Bir de onlar için spor faaliyetleri yapmış. İşte voleybol olsun, futbol olsun. Daha sonra sanatsal etkinliklerde de yer almasını sağlamış ve sanat da öğrensinler diye de sanatsal etkinlikleri de onlar için düzenlemiş. Evet. Bir de dedi ki, eğer yani Uygurlar kendi örfünü, adetini, ananesini eğer unuturlarsa onlar kendini kaybederler. Uygurlar yok olurlar. Uygurlar tarihten silinir giderler. Evet, devam edelim. بولدى. Buyurun. ئەمدى بۇ شەھەردە ئىشلىگەن ئىشلارنى ھەممىسىنى ئېيتسام كۆپ ۋاقىت كېتەر. مەندە مۇھىم، زامى ۋاژنى نەرسە ھازىر ئەمدى ئالدىدا ئايتىمەن سىزگە. ئەمدى ئۇندىن كېيىن كۆپ ۋاقىت لازىم، كۆپ توختاڭ، مەن ئېيتىپ بېرەي. ۋاقىت بار. ئۇندىن كېيىن 1954-يىلى ئىلى قازاق ئوبلاستلىق پروفسويۇز قۇرۇلدى، ئىشچىلار ئۇيۇشمىسى قۇرۇلدى. شۇ ئىشچىلار ئۇيۇشمىسىغا مېنى تەشۋىقات بۆلۈمى، ئورگانىزاتسىيە، پروپاگاندا بۆلۈمىگە جاۋابكار، ответственный قىلىپ قويدى. Bir dakika, şimdi bu 1942'de siz şeyi bitirdiniz değil mi? İlkokulu bitirdiniz. مېنى بۇ شەھەردىن بۇ ئوبلاستقا ئاغدۇردى، يۆتكىدى. Tamam. Şimdi ben şuraya gelmek istiyorum. Peki siz 1944'ü hatırlıyor musunuz? 1944. 54-يىلى. 44. 44. Hatırlıyor musunuz? ھە. 54-يىلدىن، 1954-يىل. 44, 44. 1944 жылын. 54-يىل. 44, 44. 44-نى ئېسىڭىزدە بارمۇ؟ 44-يىل يوق. 44-يىلدا شەرقىي تۈركىستان بولغان. شەرقىي تۈركىستان ۋاقتىدا مەن بالا ئوقۇۋاتقان. مەن ئېيتتىمغۇ سىزگە، 1942-يىلدىن 47-يىلغىچە مەن مەكتەپتە ئوقۇدۇم دەۋاتمايمەنمۇ؟ Anladım. Tamam, anladım. بۇ ۋاقىتتا ھازىر ئەمەس. De ki, شۇنداق ئېيتىپ بەرسىڭىز. Çünkü, نېمە كۆردىڭىز؟ Çünkü yani yarın 12 Kasım'da 1944'te Doğu Türkistan Cumhuriyeti ilan edildi. Doğru mu? ھە، توغرا. Doğru. Siz oradan bir şey hatırlıyor musunuz? Kafasında bir şey var mı? Orayla bir hatırası var mı çocuk da olsa? ياسىن ھاجىم ئاكا، ئەتە 12-نويابىردا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت كۈنى بولىدۇ. 1944تە بولغان ۋەقە. قۇرۇلدى. سىز بۇ ۋاقىتنى ئېسىڭىزدە بارمۇ؟ بار. دەپ بەرسىڭىز بىزگە، قانداق، نېمە بولدى، نېمە كۆردىڭىز؟ 1944-يىلى مەن كىچىك بالا، ياش بالا. بىز شۇ ۋاقتىدا ئەمدى بۇنى ئېيتىپ بەر. بىزدە نېمە، ۋاڭ قادىرنىڭ بېغى دەيدۇ. كېيىن لى مۇتەللىپنىڭ باغى دېگەن باغ بار، چوڭ پلوشادكا بار. شۇ يەردە شەرقىي تۈركىستان قۇرۇلدى، قۇرىدىغان ھۆكۈمەت، نېمە، قۇرىدىغان قۇرۇلتاي بولىدۇ، نېمە، يىغىن بولىدۇ، چوغۇلۇش بولىدۇ دېدى. مەنمۇ باردىم. مەن ئۆزۈم 31-يىل تۇغۇلسام، 44-يىلى مەن 13 ياشتا. شۇ بالىلار بىلەن يۈگۈرۈپ بىز دە باردۇق. بارساق، شۇ ۋاقتىدا چوڭ پلوشادكا ئادەم ناھايىتى كۆپ، نەچچە مىڭ ئادەم بار. ئەلىخان تۆرە ئاق سەللىنى ئوراپتۇ. ئەلىخان تۆرە بار. ئەلىخان تۆرە. ئۇنىڭ يېنىدا ئەخمەت ئەپەندى تۇرىدۇ. ئۇنىڭ يېنىدا ئىسھاق بەگ تۇرىدۇ. بۇلارنى ئاندىن كېيىن ئەلىخان تۆرەم چىقىپ مۇنداق دېدى. ھازىرغىچە ئېسىمدىن كەتمەيدۇ. بىز دوغۇ تۈركىستاننى تولۇق ئازاد قىلغۇچە كۈرەش قىلىمىز. بىز دوغۇ تۈركىستان مۇستەقىل بولماي، بىز كۈرەشنى توختاتمايمىز. بىزنىڭ نىشانىمىز شۇ، دەپ ئۇ ئادەم سۆزلىدى. نۇرغۇن ئادەملەر يىغلاپ كەتتى. ئادەملەر دېگەن «ھۇررا، ھۇررا» دەپ ۋارقىرايدۇ. كېيىن، ئانىڭدىن كېيىن شۇ نېمىگە، ئارمىيەنى تەشكىل قىلغانىكەن. ئارمىيە پاراتتىن ئۆتتى. ئۇلار شۇنداق پاراتتىن ئۆتتى، ھەيران قالسا. مەسىلەن، ئۇلارنىڭ بىر ئېيتقان ناخشىسى ھازىر ئېسىمدىن كەتمەيدۇ. گاڭدىن چېلىققان ۋەتەن ئوغلى بىز، دۈشمەنگە قارشى قانلىق كۈرەشلەردە، پولات كۆكرەك كېرىپ ئالغا باسىمىز. مۇنداق ناخشا ئېيتتى. يەنە دېدى، سالام سىزگە رەھبەر، سالام رەھبىرىمىز ئەخمەتجان، ئالىي باش قوماندانىمىز ئىسھاق بەگ، نىشانلار قولۇڭدا، پولاتتەك چېنىقتىم، مەگەر بۇيرۇق بولسا بىز تەييار. ماشائاللا، ماشائاللا. ماڭا قارا، شۇنداق يىغلاۋەتتى خەقلەر، ئادەملەر كۆپ. شۇنداق بولغان. تابىئىي ئىنسانلار بىراق، مەن سىزگە دەي. ئاغلىيالار، دۇيغۇلانىيالار، ئەۋەت. بىراق شۇ ۋاقتىدا مەن كىچىك بالا ئەمدى. ئەمدى مەن ئۆزىمىزگە تېمىغا كېلەيلىك. شۇنىڭدىن كېيىن بايىقى قازاق ئوبلاستلىق ئىشچىلار ئۇيۇشمىسى پروفسويۇزدا پروپاگاندا بۆلۈمىدە ئىشلىدىم. ئاندىن ئىشلىگەندىن كېيىن مېنى، ئەمدى مەن سىزگە بىر نەرسىنى ئېيتماي بولمايدۇ. مەن ياخشى خەتنى ياخشى يازىمەن. Ben sizi durduracağım. شۇنىڭ ئۈچۈن مەن خىتايغا، خىتاي مېنى بۇ ياخشى ئادەم ئىكەن دەپ قالغان يوق. پروستو مەندە تالانت بار، سپاسوب بار. شۇندىن پايدىلىنىش ئۈچۈن مېنى ئۇلار كادىر قىلىپ قويدى. بولمىسا مەن كونتررېۋوليۇتسىيەنىڭ بالىسى. يا پارتىيە ئەمەس، كوممۇنىست ئەمەس. مېنى ھەيدەپ چىقىرىۋېتەتتى. Buraya kadar anlatsın. Az dur, buraya kadar anlatsın. شۇندىن كېيىن ئىلى قازاق ئاپتونوم ئوبلاستتا پرىكاز قىلدى، نېمە، ئىشچىلار گەزىتى دېگەن گەزىت، نېمە، رابوچىي گەزىت دەپ گەزىت چىقسۇن دەپ. ئۇلار يەنە ئادەم تاپماي، رابوچىي گەزىتنىڭ باش رېداكتورى قىلىپ مېنى قويدى. ھە، ماشائاللا. مەن ئىلى ئوبلاستلىق ئىشچىلار ئۇيۇشمىسى رابوچىي گەزىتىنىڭ رېداكتورى بولۇپ ئىشلىدىم. ئەۋەت. 1957-يىلى. Yok, 57'ye gitmeyelim çünkü benim sorum var. Sen şimdi Ali'cim, buraya kadar olanını tercüman kıl, anlat. Ondan sonra biz kaldığımız yerden 1957'den devam edeceğiz. Evet, buyurun. Şimdi Yasin Hacı Aka diyor ki, 1944'te Cumhuriyet kuruldu. İlan edildi. İlan edildi. Doğu Türkistan Cumhuriyeti. Aynen. İşte bir büyük toplantı oldu. Bir sürü insan geldi. O da, Yasin Hacı da o zaman çocuktu, 13 yaşındaydı. Ve oraya gitti, baktı bir sürü insan var. O yaşta Yasin Hacım 13 yaşındaydı, evet. Evet. Oraya gitti, baktı binlerce insan var orada. Toplanmışlar. Ve başta tabii ki Alihan Töre varmış. Yani o lider olarak çıktı. Ve dedi ki, biz, yani bizim egemenliğimiz için, bizim cumhuriyetimiz için sonuna kadar savaşacağız. Ve egemenliğe ulaşmadan bizim savaşımızı bitirmeyeceğiz dedi. Ve Sonra ne oldu? Sonra insanlar ağlamaya başladı. Duygulanmaya başladı. Ya gerçekten herkes... Bayraklar göklere çekildi. Evet. Ve insanlar işte şarkı, Marşlar, şarkılar. Şarkılar başladı işte, bize söyledi zaten. Bir de ordu böyle geçiyordu. İşte güzel güzel geçiyordu. Yani insanlar çok duygulandı o zaman. İşte tam o duyguya gelmek istiyorum ben. Çünkü 1944'ten Cumhuriyet ilan edildikten sonra Doğu Türkistan Cumhuriyeti rahat bırakılmadı. savaş oldu, o savaşları falan hatırlıyor mu? Orayı kendisi direkt geçti ama tabii acaba hatırlıyor mu o savaşları, o çarpışmaları, o işte ölme durumlarını, yaralanma durumlarını, cepheden haberi var mı? ياسىن ھاجىكا، 1944تە بولغان سوقۇشلارنى، سوقۇشلار ئېسىڭىزدە بارمۇ؟ بار. 1944-يىل بولغان سوقۇشلار ئېسىمىزدە بار. مەن شۇ 12، 13 ياش ۋاقتىم. شۇ ۋاقتىدا بىز نېمە قىلساق، ئاسماندا ساموليوت كەلدى. ساموليوت كەلدى، ۋوي، خىتاينىڭ ساموليوتى ئىكەن دېدى. ساموليوت ئاسماندا تۇرۇپ، كوچىدا چىققان ئادەملەرگە پىلىموت ئاتتى، تە، تە، تە قىلىپ پىلىموت ئاتتى. بىزنى چوڭلار، قاچ، قېچىپ كېتىڭلار، پىلىموتنىڭ ئوقى تېگىپ كېتىدۇ دەپ كىرگۈزمەيدۇ. كېيىن بىر ۋاقىتتا قارىسام، ئاندىن خەلقلەر، ھەممە ئادەم يۈگۈرۈپ، شەھەرنىڭ سېنترىگە كېتىۋاتىدۇ. شەھەرنىڭ سېنترىگە كېتىۋاتقاندىن كېيىن، بىزمۇ بالا دېگەن ئىنتېرېسنى، مەنمۇ باردىم. بارساق، شۇ ياقتا بۇ نېمىلەر، خەلق، شۇ خىتاينىڭ ھەربىي شتاب بار، سىلىڭبۇ دەپ قويىدۇ. شتابنى قورشاۋاپتۇ. ئەتراپىدا ئادەم نۇرغۇن. بۇ يەردە ئازراق مىلتىقى بار ئادەملەر بار، قالغان گۈرجەك، توقماق، تاياقنى ئېلىۋاپتۇ. ئاندىن بىز ھۇررا، ھۇررا دەپ ۋارقىرايمىز. بىز ھۇررا دەپ ۋارقىراپ، نەچچە ئادەم ھۇررا دەپ ۋارقىراپ ئۆلۈپ كەتتى. خىتاي پىلىموت ئاتىدۇ. شۇنىڭ بىلەن نېمە، ئاشۇ نېمە، بىر كەزدە ئەمدى ئۇنى پودروبنى قانداق قىلغاننى مەن بىلمەيمەن. كېيىن ئۇ سىلىڭ ئاشۇ گېنېرالنىڭ شتابنى ئازاد قىلدى. ئۇ ۋاقىتتا كەلگەندە، ئازاد قىلغاندا بىر ئىنتېرېسنى ھازىر مۇشۇ كۈندە. غېنى باتۇر كەلدى دېدى. غېنى باتۇر دېگەن يوغان ئادەم ئىكەن. بېشىدا تۇماق كىيىۋاپتۇ، ماياقتا قىلىچ، ماياقتا پىستولېت ئېسىۋالغان. كەلدى ھېلىقى، غېنى باتۇر كەلدى دېدى. بۇ شۇنىڭ بىلەن ئاشۇ سىلىڭ بۇنى، نېمە، گېنېرالنىڭ شتابنى غېنى باتۇرلار ئېلىپ، ئازاد قىلىپ، ئاسابادەت قىلىپ چىقىپتۇ. ئاندىن كېيىن شۇ يەردە خەقلەر ھەممىسى ھۇررا دەپ ۋارقىراۋاتىدۇ. كېيىن ئاندىن كېيىن ئەتىسى بىر كۈندىن كېيىن يەنە ھۇررا دەۋاتىدۇ، بىز يەنە باردۇق. بارساق، ئۇ نېمىدە، بۇ ياقتا لەڭشاڭ دېگەن يەنە بىر خىتاينىڭ بازىسى بار ئىدى. شۇ يەرگە ئادەملەر، پارتىزانلار ھۇجۇم قويۇۋېتىپتۇ. بىز بېرىپ ئارقىسىدىن ھۇررا دەپ بەردۇق. ھۇررا، ھۇررا دەپ ۋارقىراپ بېرىمىز. ئەمدى ئۇ يەردە قانداق رېزۇلتات بەردى بىلمەيمەن. مانا شۇنداق كۆرگەن. شۇ ئاندىن كېيىن نېمە، غېنى باتۇر شۇ كوچىدا ئاتنى مىنىپ چىقىدۇ، ئارقىسىدىن 5-10 ئادەملەر بار. ئەمدى شۇ خىتاينىڭ ئەسكەرلىرىنى، خىتاينىڭ سولداتلىرىنى قاتار ئالدىغا تىزىۋېلىپ، ئىككى تەرەپتە ناتسىئونالنىي ئارمىيە، مىللىي ئارمىيە تۇردى، ئۇلارنى ئېلىپ قەيەرگە ئەكەتتى. قېنى مىللىي ئارمىيەم؟ خەلقىمىزگە پاسىبان بولغان مىللىي ئارمىيەم. سەن ئىدىڭ ئۇلۇغ، سەن ئىدىڭ نۇرلۇق چىراغ، ئىپتىخارىم ئارمىيەم. باتۇرلۇقۇڭ، ئەرلىكىڭ نەسلىڭگە ئۆرنەك ئارمىيەم. سەن شېھىت بولغان بىلەن روھىڭ ھاياتتۇر ئارمىيەم. نەگە كەتتىڭ قان تۆكۈپ، ھۆرلۈك ياراتقان ئارمىيەم؟ نەگە كەتتىڭ دۆلىتىمنىڭ شام چىراغى ئارمىيەم؟ نەگە كەتتىڭ خەلقىمنىڭ دىل ئارامى ئارمىيەم؟ نەگە كەتتىڭ مىللىتىمنىڭ شان-شەرەپى ئارمىيەم؟ سەن يوقىلىپ كەتسەڭ ۋەتەندە، ھەيران بولدۇق ئارمىيەم. سەندىن ئايرىلىپ يۇرتتا، ۋەيران بولدۇق ئارمىيە. سەندىن بىزگە، سەندىن ئۆزگە ئۇيغۇرنىڭ سەردارى يوق ئارمىيەم. دۈشمەن بىزنى خار قىلدى، سەن بولمىغاچ ئارمىيەم. Evet, yüreğinize sağlık. Bu şiirinizi de alalım. بۇ شېئىرلارنى مەن ئېيتايمۇ، ئوقۇيمۇ؟ Şunu, evet, okursanız iyi olur. Buyurun. چال سازىڭنى يەنە چال. جاندىز ئەزىز ۋەتىنىمنىڭ سالامىنى ئېلىپ كەپسەن. جىگىرىمسەن، باغرىمسەن، قەلبىمنى بىلىپ كەپسەن. دۇتار، تەمبىر، راۋابىڭنى ئۆزۈڭ بىلەن ئېلىپ كەپسەن. ئۇيغۇر ئەۋلادىغا خاس خۇش چىراي كۈلۈپ كەپسەن. ۋەتەن ئىشقىدا كۆيگەن مۇساپىر خەلقنىڭ كۆڭلى بىر ئاز ئارام ئالسۇن، چال سازىڭنى يەنە چال. مۇقامىڭنى ئاڭلىسام، كۆڭلۈم كەتتى يىراققا. ئەجىمىڭنى چالغاندا، تولدى قەلبىم پۇراققا. ۋەتەن ئىشقىدىن ئارتۇق ئازاب بارمۇ دۇنيادا؟ ھېچكىمنى ئاللا سالمىسۇن ئۇيغۇر چۈشكەن تۇزاققا. يۈرىكى بىر ئۇيغۇرنىڭ پەرزەنتىسەن جىگىرىم، مەيۈس كۆڭلۈم ئېچىلسۇن، چال سازىڭنى يەنە چال. نەچچە توسۇقنى توسۇپ كەلگىنىڭگە مىڭ رەھمەت. ئانا يۇرتۇمدا ئۇيغۇرۇم مەڭگۈ بولسۇن سالامەت. ھېچ ئۆزگەرمەس دۇنيا يوق، بىزمۇ بىر كۈن كۈلەرمىز. ئىلكىدىدۇر ئاللاھنىڭ ھەممە قىسمەت كارامەت. ئىرادىسى مۇستەھكەم، ئىمانى بار ئۇيغۇرۇم. ھۇزۇرلانسۇن ناخشاڭدىن، چال سازىڭنى يەنە چال. ھە، ماشائاللا، ماشائاللا. چوق گۈزەل، چوق چۈشەندىم. بۇ شېئىرنىڭ ئىسمىنى؟ بۇمۇ ھەممىسى شۇ مېنىڭ شېئىرلىرىم. تامام، بۇيۇرۇن ئوزامان. بۇنلارى دا ئوقۇيالىم. بۇنلارى دا ئوقۇيالىم، ھەپسىنى ئوقۇيالىم. دوستلۇق ياخشىدۇر. ئىنساننى سىناش ئۈچۈن يارالغان جاھان. يوللىرى بەك چوڭقۇر، گاھى بىر داۋان. شادلىقتا تەڭ كۈلگەن، قايغۇدا بىللە، بىر-بىرىگە مەدەت بەرگەن ھەقىقىي ئىنسان. ئادەم باركى ئادەملەرنىڭ گەۋھىرىدۇر. ئادەم باركى ھايۋان ئاندىن ياخشىدۇر. قارا نىيەت، قەلبى نىجىس، نامى دوستتىن، جانغا ئەسقاتار ھايۋان ياخشىدۇر. بەزىلەر دوستلۇقنى ئىستەر يولۇڭدىن، تىزلىنىپ تازىم قىلار كۆرگەندە راھەت. دەۋلىتىڭ، ئامىتىڭ كەتسە قولۇڭدىن، بىر كېلىپ يېنىڭغا قىلماس شاپائەت. پۇلۇڭغا، مېلىڭغا ئاشىق ئۇ جاھان، ئۇ ھامان. قەلبىدە يوق ئۇنىڭ قىلچە ساداقەت. نەشتىرى سانچىلار ئالدى كەينىڭدىن، پاك كۆڭۈل، پاك دىلىڭ بولۇر جاراھەت. ۋەتەندىن ئايرىلىپ بولغان بىز ۋەيران، سەرگەردان مۇساپىر بولدۇق بىر زامان. بېشىڭغا كۈن چۈشۈپ ئازابلانغاندا، ھەمنەپەس بولمىغان ھەممىدىن يامان. ئەنە شۇنداق مۇشەققەتلىك ئېغىر كۈنلەردە بىز ئىدۇق دوستلار بىلەن بىر تەنۇ بىر جان. تەر تۆكۈپ مېھنەت قىلدۇق تاغ چۆللەردە، كۆچەت تىكىپ باغ قىلدۇق، كۆچەت تىكىپ باغ قىلىپ ئۆتتۇق، تۇتتۇق بىز جاھان. ھاياتنىڭ يۈكىنى يەلكىگە ئارتىپ، زاماننىڭ دەردىنى بىللە تارتىشقان. چىن دوستلۇق ياخشىدۇر ھەممىدىن ئەلا، دوستلۇقنىڭ قەدرىنى نە بىلسۇن نادان. يېڭى يىلمۇ كەلدىغۇ مانا، باھار پەسلىدىن بېرىپ خۇش خەۋەر. يازمۇ ئۆتۈپ كېلەر، يازمۇ ئۆتۈپ كۈز كېلەر يەنە، ماراپ تۇرىدۇ ئەنە قىش سەھەر. قانچە يىل ئۆتتى شۇنداق، قانچە يىل ئۆتتى ئەنە شۇنداق، تاڭ ساباسىدىن يوقتۇر بىر خەۋەر. ۋەھشىي ئەجدىھار قويدىغۇ قىلتاق، ئالداندۇق، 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 ياتتۇق، قىلمىدۇق ھەزەر. ئالداندۇق، ياتتۇق، قىلمىدۇق ھەزەر. ئابدۇخالىق ئۇيغۇر، ئابدۇخالىق ئويغان ئۇيغۇر دەپ، زار-زار قاقشاپ ئالەمدىن ئۆتتى. ئابدۇرېھىم ئۆتكۈر ئۆچمەس ئىز بۇ دەپ، چوڭ سەپەرگە يول ئېلىپ كەتتى. مەمتىمىن بۇغرا قىلىچ كۆتۈرۈپ، ئۇيغۇر دۆلىتىنى تۇرغۇزۇپ كەتتى. ۋەتەن بىزنىڭ دەپ تۇرغۇن ئالماسمۇ تارىخىي ھۆججەت قالدۇرۇپ كەتتى. خەلقىم ئارزۇسى مۇستەقىللىق دەپ، ئەخمەت ئەپەندىم شېھىت بوپ كەتتى. ئىنسانلارنىڭ دۈشمىنى خۇداسىزلار دەپ، ئېلىخان تۆرەم ئاھ ئۇرۇپ كەتتى. گوللاپ قويسا ماقۇل دەپ، ئەللەي ئېيتسا ئۇخلاپ، ئەۋلادنىڭ غېمىن قىلماي كۈنلەر ئۆتەرمۇ؟ زۇۋان سۈرمەي تىپتىنچ ياتىۋەرسەك، ئەركىڭنى قولۇڭغا بېرىپ خىتاي كېتەرمۇ؟ Onları da bitirelim. Bu مانا ikisini de bitirelim. İkisini de. بولغىن مەردانە. قېنى قېرىنداش، قېنى ئۇ دوستلار؟ قېنى قېرىنداش، قېنى ئۇ دوستلار؟ دەرد كەلدى باشقا، قالدۇق يېگانە. ئالتۇن تاۋاققا غوجا ئۇيغۇرلار، بىر پارچە نانغا بولدۇق زارە. يۇرتنى قاپلىدى قارىغا قۇزغۇنلار. تاشلاپ ۋەتەننى كەتتۇق سەرسانە، بولدۇق سەرسانە. بىزنى سەرگەردان قىلدىغۇ ئۇلار، جاھانغا پىتىراپ كەتتۇق ھەر يانە. ئەلنى قاپلىدى ھەسرەت ۋە پۇغان، ھەسرەت پۇغانلار. ئەلگە جان قويار قالمىدى خانە. قېنى ئوت يۈرەك باتۇر يىگىتلەر، سەردارى يوق ئەل بولدى سەرسانە. ئامىتىڭ بارىدا دوستلىرىڭ، ئامىتىڭنىڭ بارىدا دوستلىرىڭ، سەندىن يۈز ئۆرۈپ كەتتى ھەر يانە. قەلبى پاك، دىلى پاك، مەزلۇم ئۇيغۇرلار، ياقا يۇرتلاردا بولدى بىچارە. بىز ئۇخلىساق، دۈشمەن سازىنى چالار، غەپلەت ئاخىرى قىلۇر دىۋانە. ئەۋلادقا سەندىن نە مىراس قالۇر، سەنمۇ يۈرسەڭ بولۇپ بىگانە. كۈرەش قىلمىساق كەلمەيدۇ ھۆرلۈك، ئەلنى سۆيگەنلەر بولغىن مەردانە. ئەرك سۆيگەنلەر كۈرەشكە ئاشىق، خەلقىم ئۇلارغا بولدى پەرۋانە. ئانا يۇرتتىن زالىملارنى سۈرۈپ قوغلاڭلار. ئەل ياشىسۇن ئۆز يۇرتىدا بولۇپ شاھانە. باشنى سىلكىپ سەگەك بولۇڭ ئوغلانلار. دۈشمەن بىزنى ئالداپ يۈرەر ھامانە. چىقسۇن بىزدىن سادىر پەلۋانلار، چىقسۇن ئەلدىن سادىر پەلۋانلار. ئۆملۈك بولماي، ئۆملۈك بولماي كەلمەس بىزگە زامانە. ئىشتىياقىم يوق. بىرىنى ماختاپ خۇشامەت قىلىپ، قوشاق قاتقۇدەك تەندە ھالىم يوق. باھار كەلدى دەپ دۇمباقنى چېلىپ، بايرام قىلغۇدەك ئىشتىياقىم يوق. تۆمۈر قەپەسكە سولىنىپ يېتىپ، شېئىر يازغۇدەك دەرمانىممۇ يوق. بىرىنى گۈلگە ئوخشىتىپ قېتىپ، بىرىنى يايرىم دەپ كۈيلەر ھالىم يوق. ھايات جانلىنار باھارغا يېتىپ، ئۈشۈتكەن توڭلاتقان سوغۇق ھاۋا كېتىپ. شۇڭلاشقا ئەل شادلىنار زىمىستان كېتىپ، ئۇيغۇرغا شادلىق كەلگىنىمۇ يوق. خائىنلار كەتكەندى باھارنى سېتىپ، ئالەمدە ھېچكىمنىڭ بىزدە كارى يوق. ياتتۇق بىز باھارنى كېلەرمىكىن دەپ، كۈرەش قىلماي باشقا چارە يوق. ياز دوستۇم يەنە ياز ۋەتەننى قېتىپ، ساتقۇنلار قاچسا ھېچ زەرەرى يوق. ئۇ مەلئۇن يولنى، پۇلنى دەپ، ۋىجداننى سېتىپ، رەسۋا بوپ قوغلاندى، ئەمدى ئورۇن يوق. قولۇمغا ئوقيا ئېلىپ، دۈشمەننى ئېتىپ، شېھىت بولۇپ كەتسەم مەندە ئەرمان يوق. يايرىم دەپ، گۈلۈم دەپ قوشاقلار قېتىپ، ناملار ئېلىشقا ئىشتىياقىم يوق. Yüreğinize sağlık. Yani ben anladıklarımı aslında ekrana anlatmak isterim ama yazdığınız şiire olur ki yanlış bir yorum yaparım endişesiyle gerçekten, çünkü normalde anladığımız şiirlere dahi yorum yaparken hani sıkıntı çekiyoruz. Çünkü bir de Uygur dilinde Yasincan abimiz, büyüğümüz hem vatanı için, hem milleti için, hem insanlık için, en sonunda da kendisinin de yani iştiyaktan kasıt hevesim yok, isteğim yok. Yani ve bir mısrayı da zaten fark ettiniz. Şiir yazacak dahi takatim de yok. Öyle bir hevesim de kalmadı gibi bir şiir dizesine de rastladık. Şimdi savaş oldu, sokuş oldu, sokuş oldu. Siz hatırladınız, orada insanların öldüğünü gördünüz mü? Gözlerinizle neler gördünüz? كۆردۈم. شۇ ۋاقىتتا نېمىدە بۇ، بىز توغرا كۆۋرۈك دەپ قويىمىز، چوڭ شۇ كوچا. چوڭ كوچىدا ئاناندىن كېيىن بۇ نېمىنىڭكى، دەريا بويىغا كېتىدىغان كوچىدا قانچە ئۆلۈكلەر ياتقان. داژە ئۇنىڭ كۆپى ياش بالىلار، ئۇيغۇرلار. ساموليوتتا پىلىموت بىلەن قىرىپ تاشلىغان. خىتايدا ساموليوت بار، ئوقتى. ئۇيغۇردا قورال يوق، ئورۇژىيە يوق. بار، كىمدە 5، 10، 20 ئادەم بار، ئالدى ھۇررا، ھۇررا، شۇلار ھۇررا بىلەن خىتاينى يوقاتتى. قورال يوق، ئورۇژىيە يوق. ئورۇژىيە بارسا ئانچە-مۇنچە پراستوي مىلتىقلار، مۇنداق بىر نېمە. كېيىن ئاندىن ئورۇژىيە بوپتۇ، ئەمدى ئۇنى مەن بىلمەيمەن، ئۇنى.